السلام عليڪم friends, welcome to my YouTube channel پڙهو پڙهو اور سيکو. اڄ اسان سنڌي ٻاراڻو سبق جو اٺاويهون شروع ڪنداسين. سبق پهرين اسان ان کي روان ڪري پڙهنداسين، پوء ان کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا سبق اٺاويهون. سبق اٺاويهون. ادا آء، ادا آء، ڀلي آء، ڀلي آء، جي آء، جي آء، ماني کاء، ماني کاء، پاڻي پيء، پاڻي پيء، سدا جيء، سدا جيء. هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. سين زبر ث، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، الف زبر ا، ٺ الف ٺا، واء زبر وي، هي نون پيش هون، اٺاويهون، سبق، اٺاويهون. الف زبر ا، دال الف دا، ا دا، الف بند آ، همزو پيش او، آ او، ادا آ او، ڀ زبر ڀ، لام يي زير لي، ڀ لي، الف بند آ، همزو پيش او، آ او، جيم يي زير جي، همزو پيش او، جي او، الف بند آ، همزو پيش او، آ او، جي آ او، ميم الف ما، نون يي زير ني، ما ني، خ الف خا، همزو پيش او، خا او، ماني کائو، پهلي پاڻي رهڻي پاڻي، پي زبر پي همزو پيش او پي او، پاڻي پيئو، سين زبر ث دال الف دا سدا، جيم يي زبر جي همزو پيش او جي او، سدا جي او.